پريس ڪلب قاضي احمد پاران جشن عيد ميلاد النبي صلي الله عليه واٰله وسلم نهايت عقيدت و احترام سان ملهايو ويو. پروگرام ۾ درگاهه حضرت جمال شاهه جي گادي نشين سيد آصف علي شاهه جيلاني، مرڪزي ميلاد ڪاميٽي جي اڳواڻ عالم دين حافظ عبدالرحمان ماڃوٺو، حافظ امداد راهو، نور الدين قادري جن روحاني خطاب ڪرڻ فرمايو، جنهن ۾ نبي ڪريم صلي الله عليه وسلم جن جي سيرت مبارڪ تي روشني وڌي وئي، نعت خوان منظور سولنگي نعت پڻ پڙهيا. تقريب ۾ درگاهه جمال شاهه جو chief manager Faqir Bashir Ahmed Khaskheli, S U P ضلعي صدر ڌڻي بخش ڪلوئي، پريس ڪلب صدر رانا عبدالغفور راجپوت، عزيز الرحمان، سول سوسائٽي اڳواڻ رمضان لاشاري، شفيق لاکو، شهري دڪاندار اتحاد اڳواڻ بابو سرفراز ملڪ، شهزاد، پريس ڪلب جي مڙني صحافين سميت وڏي تعداد ۾ شهرين شرڪت ڪئي، عرفان لاکو، قاضي احمد. پاڻ کي ننڍا ننڍا پروگرام گهرن ۾ به رکڻ کپن ته جيئن اسان جا جيڪي پنهنجو فيملي آهي فيمليز آهن يا جيڪي ننڍا ننڍا ٻار آهن ته انهن ۾ به اها شيء جيڪو آهي سو انهن کي به خبر پوي ته ميلاد آهي ڇا. سبحان الله. ۽ اسان جون.